بلوچستان عوامی پارٹی، جماعت اسلامی ءِ شکر گزار ایں کہ آہاں جو استیں مئے امیدوار ءِ حمایت ءِ اعلان کتگ و واجہ ءِ کہ انچو گپ است اتاں۔ تو ما انشاءاللہ تعالی مئے گوں مردمانی مدد و تعاون ءَ انشاءاللہ تعالی اے سیٹ ءَ جو استیں مئے امیدوار کٹیت و مارا چہ مردماں چہ اللہ تعالی ءَ و چہ امید ہمیش انت کہ مردم، ما اگاں مرچی پبلک ءِ کرا روگا ہاں، ووٹ لوٹگا ہاں، ما وتی کارکردگی بنیاد ءَ لوٹگا ہاں۔ مئے حکومت ءَ را کوئی 3 ماہ اتکا، بلے بلوچستان ءِ ہرچی کہ پالیسی ریفارمی بوتا یا جو استیں پالیسی میٹر بوتگا، ما ایشرا جو استیں شریں وڑیا ٹیک اپ کتگ و اہمیں مسائلانی سرا جو استیں ما آہانا دیما برتگ۔ و مئے حکومت ءِ آہگا گوں کوئی 29,000 جاب بوتگاں کہ آ گوستگیں سالاں حکومتانی وتی نااہلی و ناقابلی بوتگ کہ آہاں کت نہ کتگاں۔ ما گوں آہاں آہگا جو استیں کیبنٹ ءَ فیصلہ کتا کہ اے جو استیں جاباں ما بہر و بانگ کنیں، مردمان ءَ دیاں۔ ہمے رنگا ادے علاقائی اہمیں ڈیولپمنٹ بوتگاں، تربت پسنی روڈ ایں کہ 10، 15 سال ایں، آ انچو کپتا ایر بوتا، ہچ گوستگیں حکومتاں ہچ آئی توجہ نہ داتا۔ بلے ما کہ حکومت ءَ اتکیں، ما جو استیں ایشی سرا کار شروع کتا و ما جو استیں ایف ڈبلیو آر ءَ گوشتا کہ تو ایشی سرا کار بکن، انشاءاللہ تعالی آ ہم باز جلد شروع بیتیں۔ ہمے رنگا تربت بلیدہ روڈ بوتا کہ بلاہیں دیرینانی مسئلہ بوتا، کوئی 8، 10 سال بوتا، انچو پینڈنگ ءَ بوتا، مردمانی ضرورت ہم بوتا۔ مئے حکومت ءِ آہگا گوں ما آرا ڈسپوز آف کتا و آرا جو استیں ما کار ءِ سرا بوگا ایں۔ تربت مند روڈ ایں، بی بی زبیدہ جلال نام ءِ سرا انت، آ ہوں انچو پینڈنگ ءَ انت و خراب و تراب ایں، آئی سرا ہوں اصولی فیصلہ بوتا کہ ما کاہاں، ما آئی سرا کار کنیں۔ مئے بچا یک مارا بلوچستان ءِ حوالہ ءَ انچو کہ شما سرپد ئے مئے پارٹی جوڑ بوتا، ما ہمے محسوس کتا کہ آ دگہ پولیٹیکل پارٹیاں بلوچستان ءِ صرف آہاں محرومی پوریں پاکستان ءَ سیل آؤٹ کتا۔ بلے ما اتکگیں، ما گوشاں ہمے احساس محرومی ایں، ایشرا ما جو استیں ختم بکنیں۔ ہمے ایریازاں کہ آ انڈر ڈیولپڈ آں، آہاں جو استیں ما ایٹ پار بیاریں، ما آہاں ڈیولپ بکنیں، مردمانی جو استیں سوشو اکنامیکل ایشوزانی سرا ما کار بکنیں و آئی سرا ما کنگا ہاں۔ مئے آہگا گوں ما جو استیں، مئے کوئی چار پنچ کیبنٹ میٹنگ بوتا و ہر یک میٹنگی مئے جو استیں 8، 8 گھنٹہ جاری بوتا۔ گوستگیں کیبنٹ میٹنگ پبلک سروس کمیشن بوتا، آئی سرا ما یک بہترین پالیسی جوڑ کتا، 10 ممبر بوتگاں، چما چہ پیسر آئی ایکٹ ویگ بوتا، بلے ما گوں آہگا گوں آئی جو استیں ایکٹ ءَ را ریفارم کتگ و آئی ڈرافٹ ما جو استیں کیبنٹ ءَ منظوری داتا، اسمبلی ءَ کیت ایں، آئی ما ممبر بڑائینتگاں و ہر ڈویژن ءَ را جو استیں ما یک جو استیں ممبر ءَ را کوٹہ داتا۔ ایون چما چہ پیسر خواتین ءَ ہچ کوٹہ نہ بوتا، ما اتکا و ما دو خواتین ہوں جو استیں ممبرشپ ریزرو کتا کہ جی خواتین ہم بیت انت۔ و ما پدا آئی جو استیں ممبرانی سلیکشن ءِ یک کرائٹیریا وضع کتا کہ آ